ڪنهن علائقي ۾ هڪ غريب ماڻهو رهندو هو. هن جي هڪڙي زال ۽ هڪڙو ننڍڙو پٽ ۽ هڪڙي نوجوان ڇوڪري هئي. هاڻي پنهنجي خاندان ۾ چار ڄڻا هجن ۽ ماڻهو تمام غريب هجي، مڇون وغيره جهلي ۽ انهن کي مارڪيٽ ۾ يا بازار ۾ وڪڻي ۽ پنهنجو جان هلائيندو هو ته هڪ چڪر ماڻهو ويو مڇون مارڻ جي لا تمام پيرسن هجي ته هاڻي هن جي ڇوڪري نوجوان چوڻ لڳي ته بابا توسان گڏ مڇون جهلڻ آئون به هلان ٿي، ڪجهه نه ڪجهه ڪم توکي آئون ڪرايان ۽ توسان گڏ آئون هلان ٿي، مون کي وٺي هل. ته هاڻي ماڻهو چوڻ لڳو ته بابا تون نه هل، آئون وڃان ٿو ۽ توکان ڪم ڪونه ٿيندو، تون اتي هلي ڇا ڪندين؟ هاڻي مهاڻي جو پٽ ته ننڍو هجي. هاڻي ڇوڪري مهاڻي جي نيٺ ضد ڪرڻ لڳي ۽ چوڻ لڳي ته بابا آئون توسان گڏ هلان ٿي ۽ مون کي وٺي هل. ته هاڻي مهاڻو چوڻ لڳو پنهنجي ڇوڪري کي ته چلو بابا جيڪر ضد ڪيو اٿئي ته پوء کڻي هل، توکي وٺيو ٿو هلان. هاڻي مهاڻي ان ڇوڪري کي ورتو ۽ رڇ وغيره کنيائين، سڌو آيو درياء جي ڪناري تي. هاڻي اتي ئي پاسي ۾ مڇون وغيره جهلڻ لڳا ۽ ان مهاڻي وٽ پنهنجي هڪ ٻيڙي به هجي. هاڻي ان ٻيڙي تي چڙهي ۽ مڇون وغيره جهليندو هو ۽ هو تمام پري نه ويندو هو، درياء جي وچ تي نه ويندو هو، ڇو ته اتي تمام هڪڙا واڳون رهندا هئا، تمام وڏا هئا، جو ڪنهن کي به هو کائي سگهن ٿا. ٻيڙي کي به ڳڙڪائي سگهن ٿا ته ايڏا وڏا ماگر مڇ هئا، معنيٰ واڳون چئجن. ته هتي ڇوڪري چوڻ لڳي پنهنجي پيء کي ته بابا هتي پاڻ مڇون جهلون ٿا، هتي ته ايتريون مڇون آهن ڪونه، ڇو نه پاڻ اڳيان هلون، اتي مڇون جهليون، اتي مڇون جام هونديون ۽ هي مهاڻا سڀ وڃن ٿا اتي مڇون جهلڻ ٻيا ۽ پاڻ هلون نه ٿا ڇو؟ ته هتي اهو ڇوڪري جو پيء چوڻ لڳو ته نه بابا ايڏانهن تمام وڏا واڳون آهن، متان کائي وڃن، ڪو نقصان ڪري وجهن ان کان بهتر آهي ته جيڪا ابري سبري روزي هتان ملي پئي جيڪي به مڇيون ملن ٿيون ان منجهه پنهنجو گذارو هليو وڃي پاڻ ايڏانهن نٿا هلون ته هاڻي نيٺ هنن ڪجهه مڇيون وغيره جهليون کڻي آيا بازار ۾ بازار ۾ ڪجهه مڇيون اهي جيڪي جهلي آيا اهي هنن وڪيون ۽ پوء ڪجهه گهر جو سامان وغيره چئجي کاڌي پيتي جو اهو هنن ورتو ۽ سڌو پنهنجي گهر موٽي آيا. ته هاڻي نيٺ هڪڙو ڏينهن ٻه ڏينهن ڇوڪري ائين روز پنهنجي پيء سان گڏ ايندي هئي انهي درياء جي ڪناري. ته هاڻي هڪ چڪر اهو مهاڻو بيمار ٿي پيو. هاڻي مهاڻو بيمار ٿي ويو ته پريشان ويچارا ٿي ويا. هاڻي روز مڇون وغيره جهلين ان منجهان پنهنجو جان پنهنجو گذارو هلائين. هاڻي انهي ڏينهن مهاڻو بيمار ٿي ويو ته هاڻي هنن جو ڪم ڪيئن هلي، گهر جو راشن گهر جو سامان ڪيئن ٿئي. پريشان ٿي ويا ته ماڻهو چوڻ لڳو ته هاڻي اڄ آئون بيمار ٿي ويو آهيان جيڪر ڪم تي نه ويندس ته پاڻ ڇا کائينداسين ڇا پيئنداسين. ته اتي ڇوڪري چوڻ لڳي ته بابا تون بيمار آهين ته خير آهي آئون وڃان ٿي مڇون جهليو ٿي اچان. ته اتي ماڻهو چوڻ لڳو ته نه بابا توکي سمجهه نه آهي توکي خبر نه آهي تون نه وڃ الله بهتر ڪندو منهنجي طبيعت ٺيڪ ٿي ويندي آئون هليو ويندس ٻه ٽي ڏينهن کڻي گذارو ڪريون ٿا جيئن تيئن ڪري. ڇوڪري چوڻ لڳي ته نه بابا آئون هاڻي ڪجهه سمجهدار آهيان، ڪجهه ڪم مون کي به ڪرڻ ڏيو. ته ماڻهو چوڻ لڳو، مهاڻي جي زال چوڻ لڳي ته بابا هاڻي تنهنجي مرضي آهي، تون ضد ڪرين ٿي ته ڀلي وڃ. ته هاڻي هتي مهاڻي جو ننڍو ڇوڪرو، جيڪو تمام ننڍو هجي، ان ڇوڪري جو ڀاء، اهو چوڻ لڳو ته بابا آئون ڀيڻ سان گڏ وڃان ٿو ۽ مڇون وغيره جهلرايو ٿو اچان. ته ماڻهو چوڻ لڳو ته نه پٽ تون ننڍڙو آهين، تون نه وڃ. ته اتي اها ڇوڪري چوڻ لڳي ته ڇڏيوس بابا هلي مون سان گڏ، ڪا ڳالهه نه آهي، آئون سمجهدار آهيان ڪجهه نه ٿيندو. ته هاڻي نيٺ اها ڇوڪري ۽ اهو ننڍو ڇوڪرو ٻئي ڀيڻ ڀاء آيا مڇون وغيره جهلڻ جي لا. هاڻي ان ڪنڊ تي درياء جي تي مڇون وغيره جهلين پيا ته اتي هڪڙو ٻه ماڻهو آيا ۽ چوڻ لڳا ته اوهين سڄو ڏينهن هتي مڇون جهليو ٿا هتي ته هڪڙي به مڇي ڪونهي. اوهين اڳيان هلو هن وچ تي مڇون تمام جام آهن ۽ ڪجهه پئسا وغيره به توهان کي جام ملندا ان منجهان. ته اتي ڇوڪري چوڻ لڳي ته نه اسين درياء جي وچ تي نه هلنداسين اتي تمام وڏا واڳون رهن ٿا مون کي منهنجي پيء چيو ته ايڏانهن نه وڃجين متان نقصان نه ٿي پوي. ته هاڻي اهي ٻيا مهاڻا چوڻ لڳا ته ڪجهه به ڪونهي اسين وڃون ٿا ته اسان کي ته ڪجهه ئي ڪونه ٿو ٿئي ۽ پنهنجا پئسا وغيره اسين به جام ڪمايون ٿا تنهنجي مرضي آهي اسين ته وڃون ٿا جيڪر هلين ته تون هل. ته اتي ڇوڪري جي دل ۾ خيال ٿيو ته هي مهاڻا وڃن ٿا هنن کي ڪجهه به نٿو ٿئي ۽ ڇو نه جيڪر آئون وڃان مڇون جهلڻ جي لا مڇون تمام جام اتي مون کي ملي وينديون ۽ اسان جو جان اسان جو گذر سٺو هلي ويندو اسان کي پئسا جام ملندا. ته اتي ننڍڙو ڇوڪرو چوڻ لڳو ان ڇوڪري جو ڀاء ته تون هنن جي چئي تي نه لڳ پاڻ هتي ئي جهلون ٿا الي متان ڪجهه ٿي نه پوي اتي. ته ڇوڪري چوڻ لڳي پنهنجي ڀاء کي ته ڪجهه به ڪونه ٿيندو پاڻ هلون ٿا مڇون وغيره جهليو ٿا اچون. هي وڃن ٿا جهليو وريو ٿا اچن پاڻ به هنن سان گڏ جهلي ۽ وري اينداسين. ته هاڻي هنن ٻيڙي ڪاهي. هاڻي ننڍڙو ڇوڪرو به انهي ٻيڙي ۾ ويٺو، هي ڇوڪري به ٻيڙي کي هڪليو. هاڻي انهن مهاڻن سان گڏ درياء جي وچ تي آيا. هاڻي هتي مڇون جهلڻ لڳا، مهاڻا به جهلن پيا، هي به ڇوڪري به جهلي پئي. هاڻي اهي مهاڻا انهن کي تمام جام تجربو هجي، هنن ته پنهنجون مڇون جام جهلي ورتيون ۽ ڇوڪري هڪڙي مڇي به نه جهلي. ته اتي مهاڻا مڇون وغيره جهلي اهي ته هليا ويا. هاڻي ڇوڪري اتي رهجي وئي، انهي درياء جي وچ تي ڇوڪري رهجي وئي، مڇي هڪڙي به نه ان کي ملي. ته هاڻي ڇوڪرو ننڍو چوڻ لڳو ان ڇوڪري جو ڀاء ته هي مهاڻا سڀ ويا هليا آهن، متان واڳون اچي وڃن، هل پاڻ هلون. مون کي ڊپ ٿو ٿئي هتي. ته ڇوڪري چوڻ لڳي ته ڊپ نه ڪر، پاڻ اڃا هڪڙي مڇي به جهلي ڪونهي، ٽيم جام پنهنجو ويو هليو، وقت پنهنجو جام ويو هليو، جيڪر خالي گهر هلنداسين ته پاڻ کي ڪو فائدو ڪونهي. اميد ڪريون ٿا ته من مڇون جام ڦاسي وڃن ۽ پنهنجو گذر هلي وڃي. ته هاڻي هي مڇيون پيا جهلن، ايتري ٽيم ۾ واڳون اچي اتي پڳو. تمام وڏو واڳون هجي اهو اچي اتي پڳو ته خبر ئي نه پئي، ڇوڪري جو ڌيان انهي رڇ تي هجي، ان مڇين تي هجي ته ڇوڪرو ننڍڙو پويان ويٺو هجي ٻيڙي جي ڪناري واڳون ننڍڙي ڇوڪري کي جهلي ورتو. جڏهن واڳون ننڍي ڇوڪري کي جهليو ته ڇوڪري کي خبر پئجي وئي. ڇوڪري جيئن لوڻو هنيو ۽ اچي رڙون ڪرڻ لڳي، گهوڙا گهوڙا ڪرڻ لڳي ته منهنجي ڀاء کي ڇڏي ڏي. پر ايتري ٽيم ۾ ٻيو واڳون به پڄي ويو ته هاڻي ٻه واڳون ٿي ويا. ته هاڻي جڏهن ٻيو واڳون آيو اهو تمام وڏو هجي ان واڳون جو اڳواڻ هجي تمام وڏو واڳون هجي ان جي نظر هن ڇوڪري تي پئجي وئي. ۽ ان واڳون کي اها ڇوڪري تمام پسند اچي وئي هن کي وڻڻ لڳي. هاڻي ڇوڪري گهوڙا گهوڙا ڪرڻ لڳي ته منهنجي ڀاء کي ڇڏيو، منهنجي ڀاء کي نه ماريو. ته هاڻي واڳون اهو چوڻ لڳو انهي ٻئي واڳون کي ته تون هن ڇوڪري کي کڻي وڃ پنهنجي آستاني تي، اتي وڃي هن کي ويهار. ۽ واڳون چوڻ لڳو انهي ڇوڪري کي ته تون تمام حسين ۽ خوبصورت آهين، تنهنجي ڀاء کي آئون ڇڏيندس پر هڪڙي شرط تي. ته ڇوڪري چوڻ لڳي ته مون کي تنهنجي شرط قبول آهي، تون مون کي ٻڌاء پر منهنجي ڀاء منجهان هٿ ڪڍ. ته واڳون چوڻ لڳو ته تون مون سان شادي ڪر، آئون توسان شادي ڪرڻ ٿو چاهيان ۽ پوء تنهنجي ڀاء کي ڇڏيندس. ته هاڻي ڇوڪري هتي مجبور ٿي وئي ته ڪري ته هاڻي ڇا ڪري. واڳون دل ۾ سوچڻ لڳو ته ڇوڪري تمام حسين ۽ خوبصورت اهي، جيڪر هن سان آئون شادي ڪندس ته مون سان گڏ رهندي، منهنجي وڏي عزت ٿي ويندي. ته هاڻي ڇوڪري چوڻ لڳي انهي واڳون کي ته آئون توسان شادي ڪرڻ جي لاء تيار آهيان، منهنجي ڀاء کي ڪجهه به نه ڪر، مون کي مهلت ڏي، آئون وڃان ٿي منهنجي گهر، منهنجي ماء پيء کان پڇا ڪري ۽ توکي اچي ٻڌايان ٿي. ته واڳون چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اهي، تون هلي وڃ تنهنجي ماء پيء جي گهر ۽ انهن کان پڇا ڪري ۽ پوء تون اچ، پوء پنهنجي ڀاء کي ڇڏائي وڃجين ۽ مون سان شادي ڪجان. ته هاڻي ڇوڪري اتان آئي واپسي پنهنجي گهر. ته هاڻي مهاڻو، مهاڻي جي زال ٻئي ڇوڪري کي چوڻ لڳا ته تون اڪيلي آئي آهين، تنهنجو ننڍو ڀاء ڪيڏانهن ويو؟ ته هاڻي هتي ان ڇوڪري سڄي حقيقت ڪري پنهنجي ماء پيء کي ٻڌائي ته هي مسئلو هيئن آهي. ته هاڻي ماء پيء پريشان ٿي ويا ته هي ڇا ٿي ويو؟ اسان جو ننڍڙو پٽ به واڳون کڻي ويا ۽ مٿان هي وري ظلم واڳون هن سان شادي ڪرڻ ٿو چاهي. ته هاڻي ڇوڪري چوڻ لڳي ته پنهنجي ماء پيء کي ته مون تي ڀروسو ۽ يقين رکو، اعتبار رکو، مون کي اجازت ڏيو آئون انهي واڳون سان شادي ڪريان ۽ پنهنجي ڀاء کي آزاد ڪرايان. ته هاڻي ماء پيء ويچارا مجبور هجن ڇا ڪن. نيٺ ان ڇوڪري کي هنن موڪل ڏني. ڇوڪري ڪنوار وارو ويس ڪيو، دلهن وارو چئجي ويس اهو ڪيو هن ۽ ويس ڪري پنهنجي ماء پيء سان گڏ سڌو آئي انهي درياء جي ڪناري تي. ان ڇوڪري جو واڳون کي ٽيم ڏنل هو، وقت ڏنل هو، واڳون به اچي اتي پڳو. ته هاڻي ڇوڪري چوڻ لڳي آئون پنهنجي شرط قبول ڪئي اهي، توسان شادي ڪرڻ جي لاء آئي آهيان، مون پنهنجو واعدو پورو ڪيو اهي، توسان شادي ڪريان ٿي، منهنجي ڀاء کي ڇڏ. ته نيٺ واڳون ٻئي واڳون کي چيو، اهو واڳون ويو ان ڇوڪري جي ڀاء کي وٺي آيو اتان ۽ ڇوڪري جا ماء پيء به گڏ آيا هجن اتي. ته هاڻي اهو ڇوڪرو واڳون مهاڻي ۽ مهاڻي جي زال کي ڏنو ۽ ڇوڪري کي چيائين ته تون منهنجي پٺن تي ويهه. هاڻي اها ڇوڪري واڳون جي پٺن تي ويٺي ۽ ڇوڪرو مهاڻي ۽ مهاڻي جي زال کي ملي هليو معنيٰ ان ڇوڪري جو ڀاء آزاد ٿي ويو. ته هاڻي ڇوڪري پنهنجي ماء پيء کان موڪلائي ٿي رواني واڳون جي پٺن تي چڙهي. هاڻي ته مهاڻو ۽ ان جي زال ٻئي روئڻ لڳا ته اسان جو پٽ ته اسان کي ملي ويو پر اسان جي ڌيء اسان کان وڃي پئي هلي ۽ شادي اها به واڳون سان. ته هاڻي ڇوڪري ان واڳون جي پٺن تي چڙهيو ويٺي هجي، واڳون ان کي وٺيو پيو وڃي. ڪافي پنڌ ٿورو اڳيان ويا ته ڇوڪري دل ۾ سوچڻ لڳي ته هاڻي منهنجو ڀاء ته آزاد ٿي ويو آهي، هاڻي هن واڳون منجهان جان ڪيئن ڇڏايان؟ ڪا ٽل ڪريان، ڪا اٽڪل ڪريان، من منهنجي جان ڇٽي پوي هن واڳون منجهان. تي تي واڳون چوڻ لڳو انهي ڇوڪري کي ته ڇا ٿيو آهي، ڳالهائين ڪونه ٿي، ناراض ٿي ۽ ڪاوڙي ۽ ڇا آهي جو ڀاء ته مون آزاد ڪري ڇڏيو، تون مون سان شادي ڪرڻ پئي هلين، اداس لڳين پئي ۽ ڇا مسئلو آهي؟ ته اتي ڇوڪري چوڻ لڳي ته اداس ڪونه آهيان پر هڪڙي ڳالهه سوچيم پئي تنهن جي ڪري توسان نه ڳالهائي سگهيس. ته واڳون چوڻ لڳو ته مون کي به ٻڌاء ته ڪهڙي ڳالهه سوچي پئي. ته هاڻي اها ڇوڪري چوڻ لڳي، هاڻي ان ڇوڪري هنئي وچين ان واڳون کي. ته ڇوڪري چوڻ لڳي واڳون کي ته آئون ڪهڙي سينگار لاء آهيان، ڪنوار جو ويس پائي آئي آهيان، دلهن جو ويس پائي آئي آهيان، زبردست ڪپڙا منهنجا لڳا پيا آهن، سٺا هار سينگار منهنجا لڳا پيا آهن ۽ تون خالي ائين ئي نه تنهنجا ڪپڙا گهوٽ وارا نه ڇا نه ڇا ۽ پنهنجي اڄ شادي آهي. پوء واڳون چوڻ لڳو ته ڳالهه تنهنجي سچي آهي پر هاڻي آئون اهي ڪپڙا وغيره ڪٿان آڻيان؟ ته اتي ڇوڪري چوڻ لڳي انهي واڳون کي ته تون هلي مون کي درياء جي ڪناري تي ڇڏ، آئون وڃان ٿي منهنجي ڳوٺ منجهان ڪپڙا تنهنجي لاء گهوٽ وارا کڻيو ٿي اچان، پوء تون اهي پاء پوء پاڻ ٻئي ڄڻا شادي ڪنداسين. هاڻي واڳون لڳي ويو ان ڇوڪري جي چوڻ تي. واڳون ڦيرائي ڦيرائي سڌو آيو درياء جي ڪناري تي ۽ ڇوڪري کي اتي لاٿئين. هاڻي ڇوڪري جڏهن درياء جي ڪناري تي لٿي ته هوء آزاد ٿي وئي. پوء ته واڳون ٻاهر اچي نٿو سگهي. هاڻي ايتري ٽيم ۾ اهو مهاڻو، مهاڻي جي زال ۽ ان ڇوڪري جو ننڍو ڀاء اهي به اتي اڃا ويٺل هئا. ته هاڻي اتي ڇوڪري چوڻ لڳي انهي واڳون کي ته هاڻي تو وٽ آئون ڪڏهن به نه ايندس. تون سوچ ڀلا، ڪٿي تون واڳون ڪٿي آئون انسان. پنهنجو ميلاپ ڪيئن ٿيندو، پنهنجي شادي ڪيئن ٿيندي؟ ذري گهٽ سوچ ته سهي. ۽ مون کي منهنجي زندگي خراب ڪونهي ڪرڻي، منهنجي زندگي وڃائڻي ڪونهي، مون کي هو منهنجو ڀاء آزاد ڪرائڻو توکان، سو مون اها ٽل ڪئي، منهنجو ڀاء آزاد ٿي ويو، هاڻي آئون تو وٽ نه ايندس. ته واڳون چوڻ لڳو ته ڪڏهن نه ڪڏهن نيٺ تون مڇون جهلڻ جي لاء ته وري ايندين. ته ڇوڪري چوڻ لڳي ته هاڻي مون کي سبق ملي ويو آهي، آئون ايڏانهن ڪڏهن به ڪونه ايندس. ته هاڻي واڳون دل ۾ سوچڻ لڳو ته ڇوڪري مون کي بيوقوف بڻائي وئي. پوء ته واڳون بيوس ٿي واپسي موٽي ويو. ته هاڻي ڇوڪري آئي پنهنجي ماء پيء وٽ ته اتي مهاڻو مهاڻي جي زال چوڻ لڳا ته بابا تون ٺيڪ آهين صحيح سلامت آهين ته ڇوڪري چوڻ لڳي ته بلڪل آئون صحيح سلامت آهيان منهنجو ڀاء به آزاد ٿي ويو آئون به آزاد ٿي ويس. تنهن تي مهاڻو چوڻ لڳو ته پٽ توکي مون چيو هو نه درياء جي ڪناري تي ئي مڇون جهلجان، وچ تي نه وڃجان، پوء تون هرپور ڇو وئين؟ تنهن تي ڇوڪري چوڻ لڳي ته آئون مهاڻن جي چئي تي هلي وئي هيس، مون کي خبر نه هئي. هنن مون کي ايترو ڪجهه چيو، پوء آئون لالچ ۾ اچي ويس، وڌيڪ پئسا ڪمائڻ جي چڪر ۾ آئون درياء جي وچ تي هلي ويس. تنهن تي مهاڻو چوڻ لڳو ته بابا ماڻهو پنهنجي ئي ڪري، پنهنجي ئي سوچ تي هلي. ڪڏهن به ڪنهن جي چئي تي نه لڳجي، پرائي چئي تي لڳي ماڻهو پنهنجا گهر نه ڦٽائيندو. هاڻي خدا نخواست توکي ڪجهه ٿي وڃي ها ته اسان سان ڪهڙو حال ٿي وڃي ها. پوء اهو مهاڻو ۽ مهاڻي جي زال ڪافي سبق پنهنجي ڌيء کي ڏنو ۽ ڇوڪري به ڪافي سمجهي وئي ۽ دل ۾ چوڻ لڳي ته واقعي منهنجا ماء پيء سچ چون ٿا ته ڪنهن جي چئي تي نه لڳجي. پوء اهو مهاڻو ۽ مهاڻي جي ڇوڪري، هن جو ننڍو ڀاء ۽ مهاڻي جي زال سڌو گهر موٽي آيا. پوء پنهنجي هسي خوشي سان زندگي گذارڻ لڳا ۽ درياء جي ڪناري تي ئي مڇون جهليندا هئا، درياء جي وچ تي نه ويندا هئا. دوستو! هن ڪهاڻي جو سبق اهو ئي آهي ته ڪڏهن به ڪنهن جي چئي تي نه لڳجي، پنهنجو ڪم پاڻ ئي ڪجي، ماڻهن جي چئي تي ماڻهو لڳندو ته ڪو به ڪم سڌو نه ٿيندو. ته دوستو هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وري ملنداسين ٻي ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب ويڊيو کي لائيڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو الله حافظ.